أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه. آمنت بالله، صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين الرءوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وصحبه وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. سبحان اللہ۔ دوستو، بھائیو، بزرگو، نوجوان ساتھیو، خصوصاً بالخصوص قبلہ استاد قاری اللہ دتہ صاحب قابل احترام ہستیاں ہن، اور اللہ نے انہاں دی جیڑھی زبان ہے، او تہاکوں قرآن و حدیث دے نال مزین ڳالھیں سݨیندی ہے۔ اور انہاں دے ڳالھیں سݨ کے اگر بندہ عمل کر گھنے، اصل دا اللہ اور اللہ دے رسول دے ڳالھیں ہن۔ تو انہاں نے انما اموالکم و اولادکم فتنہ دے تہاکوں کجھ معروضات پیش کیتے ہن۔ میں اللہ دی بندگی اور اللہ تبارک و تعالیٰ دے اساں بندے ہیں، ایندے اتے 2، 4 منٹ انشاءاللہ گفتگو کر کے اجازت حاصل کریساں۔ سبحان اللہ۔ اللہ سوہݨے فرمائے، وقضى ربك ألا تعبدوا إلا إياه۔ اللہ نے اے فیصلہ فرما ݙتے، اللہ نے اے حکم ارشاد فرمائے، ألا تعبدوا إلا إياه، صرف اور صرف بندگی اللہ دی کرو۔ کیندی بندگی کرو؟ اللہ دی بندگی کرو۔ اللہ دی بندگی دا مطلب کیا ہے؟ ساݙے قول فعل، ساݙے عمل، ساݙا کھاوݨ پیوݨ، اٹھݨ ٻہوݨ، اے اللہ تبارک و تعالیٰ دے، اوندے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ہے، تاں سمجھ گھنو اساں بندے بݨ چکے ہیں۔ سبحان اللہ۔ حضرت سیدنا حسن بصری رحمۃ اللہ تعالیٰ علیہ اللہ دے ولی ہن، بڑے بزرگ ہن، جنہاں دی عبادت تے تذکرے صوفیاء کرام نے کیتے ہن۔ سبحان اللہ۔ مرد جتنا وی ولی بݨ ونڄے، اگر اوندی ذال اوندی تعریف چا کرے، سمجھو واقعی او اللہ دا ولی ہے۔ وگرنہ وݙے وݙے اللہ دے ولیاں دیاں جیڑھا ہے انہاں دی ذالیں معترف نہیں تھیندیاں۔ آپ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے بازار دے وچوں ہک غلام خریدا۔ غلام خرید کر کے آپ گھر گھن کے آئے، آمنے سامنے ٻہہ ڳئے۔ اڄ اساں وی ہیں، نوکر چاکر رکھیندے ہیں، لیکن نوکری چاکری ہک الگ شے ہے۔ غلام بندے دا نوکر نہیں ہوندا، اوندا غلام ایویں ہوندے کہ جیڑھے ویلے او چاہوے ویچ ݙیوے، جیڑھے ویلے چاہوے اٹھا ݙیوے۔ نوکر کھڑے پیر جواب ݙے سڳدے، لیکن غلام جواب نہیں ݙیندا۔ آپ نے سامنے ٻلہایا، آپ نے فرمایا، غلام، تیکوں میں منڈی وچوں گھن کے آیا ہاں، اے ݙس کہ تیرا ناں کیا ہے؟ اوں آکھا، سئیں، حسن بصری رحمۃ اللہ تعالیٰ علیہ کوں عرض کیتی، حضور، غلاماں دا اپݨا ناں کوئی نہیں ہوندا، آقا جیڑھے ناں توں وی یاد کرے، غلام دا اوہو ناں ہوندے۔ آپ نے آکھا، اچھا ٹھیک ہے، اے ݙسا کہ تیرا کھاوݨ پیوݨ کیا ہے، پسند کیا کریندیں؟ سبزی، گوشت، دال، روٹی، کیڑھی شے پسند کریندیں؟ اوں غلام نے آکھا، حضور، غلاماں دا کھاوݨ پیوݨ اپݨی مرضی دا نہیں ہوندا۔ آقا جو کجھ ݙے ݙیوے کھاوݨ واسطے، غلام کوں اوہو پسند۔ ول تریجھا سوال کیتا، غلام، اے ݙس کہ لباس، اور رہائش کیہا جئی پسند کریندا ہیں؟ انہیں آکھیا، سئیں، آقا دی مرضی ہے تلے سماوے، آقا دی مرضی ہے پلنگ تے سماوے، آقا دی مرضی ہے کہیں جھوپڑی وچ سما ݙیوے، پھٹا پراݨا لباس پوا ݙیوے، میکوں اوہو پسند ہے۔ جیڑھے ویلے خواجہ حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ نے اے تریہے جواب سݨے، آپ دے اکھیں چوں ہنجو وہہ پئی۔ آپ نے فرمایا، یار، میں ساری زندگی اللہ دی نافرمانی نہیں کیتی، میرا سمݨ، کھاوݨ، پیوݨ، اٹھݨ سب اللہ دے مرضی دے مطابق ہے، نبی دی حدیث دے مطابق ہے، لیکن اڄ تئیں بندگی دا وی درس ݙتے کہ بندے کوں کیویں ہووݨا چاہیدا ہے۔ ساݙا حقیقی مالک دا او اللہ ہے۔ او جو کجھ ݙیندا پئے، جیویں ݙیندا پئے، جینکوں محل ݙتے سی، او وی ٹھیک ہے، جینکوں جھوپڑی اچ سمائے سی، او وی اوندی رضا تے راضی تھی ونڄے، تے اے بندگی ہے، ٻیا کوئی نہیں۔ ہݨ تساں ݙیکھو، جینکوں شوگر ہے، ڈاکٹر مٹھا روک ݙیوے، رک ویندے۔ بلڈ پریشر the مریض ہے، ڈاکٹر گوشت روک ݙیوے، گھیو والیاں چیزاں روک ݙیوے، رک ویندے ہیں۔ رب تبارک و تعالیٰ جیڑھا ہے نا، اوں وی کوئی چیزاں منع کیتیاں ہن۔ سبحان اللہ۔ کھاوݨ پیوݨ دیاں وی ہن، اٹھݨ ٻہوݨ دیاں وی ہن، ٻول ٻلارے دیاں وی ہن۔ اگر تساں ہناں تے عمل چا کرو، تساں اللہ دے بندے نہ بݨ ویسو۔ ہک آخری ڳالھ، 2، 3 منٹ اگر آکھو، اے سپیشل تہاݙے واسطے اے حدیث پاک میں گھن کے آیا تاکہ میرے بھرا، دوست، بزرگ سݨن، کوئی عمل کرن۔ ہاں۔ بے شک، بے شک۔ امام بخاری دے استاد ہن، امام بخاری دا ناں تاں سݨے نا، بخاری شریف ہے، اوندے جیڑھے لکھݨ والے ہن امام بخاری حضرت محمد بن اسماعیل البخاری رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ دے ہک استاد ہن، انہاں دا ناں ہے حضرت محمد بن مسلمہ۔ آپ جیڑھا ہے، جیڑھے محمد بن مسلمہ ہن نا، اے چوری چکاری کریندے ہن۔ جیویں جوانی اچ دیوانگی ہوندی ہے، اوں چوک اچ کھڑ، اتھاں سیٹی مار، اتھاں ونڄ، اتھاں وال بݨا کے کھڑنا کہ لوگ میرے وال ݙیکھن، کہیں لباس دکھاوݨا، کہیں فوٹو چھکݨا۔ نوجوانی دا عالم ہے۔ در بدر دے چوری چکاری بدمعاشی۔ ہک راہ تے کھڑے ہوون، حضرت شعبہ، اے وی محدث ہن بہت بڑے، اے درس حدیث ݙے کے آندے پئن، اپݨے گھوڑے تے آندے پئے ہن۔ رستے دے چوک دے وچ اے محمد بن مسلمہ رحمت اللہ تعالیٰ علیہ کھڑن۔ تے انہاں ݙٹھا اے وݙا شیخ الحدیث آندا پئے۔ جیویں مثال لو استاد اللہ دتہ صاحب ہن، تہاݙے چک دے استاد ہن، ترے چار نسلاں کوں پڑھائی کھڑے ہن۔ کوئی بندہ اوباش آ ویندے، ایویں ہتھ پکڑے، آکھے، شعبہ توں سارے کوں حدیث سݨیندیں، میکوں وی جا حدیث سݨا۔ اے محمد بن مسلمہ اے وی ڄاݨدے ہن کہ اے شیخ الحدیث ہن، اور شیخ الحدیث صاحب وی ڄاݨدے ہن اے محمد بن مسلمہ ہے، اوباش ہے، چور ہے، بدمعاش ہے، لیکن سامݨے جو تھی ڳیا، آپ نے فرمایا، یار، اللہ دے نبی دی حدیث رستے نہ سݨ۔ اوں آکھیا، میں سݨساں، میکوں سݨاؤ۔ آپ نے فرمایا، یار، میرے نبی دی حدیث دا ادب اے ہے، آپاں کتھائیں ٻہہ کے سݨ سݨا ݙیوں۔ سبحان اللہ۔ اوں آکھیا، نہ، میں چوک اچ سݨساں، ہیں سواری اتے سݨساں۔ آپ نے فرمایا، چل سݨیناں تیکوں حدیث۔ او وی ڄاݨدے ہن عربی، انہاں نے حدیث پڑھی، اذا لم تستحی فاصنع ما شئت۔ حدیث دا ترجمہ اے ہے کہ جیڑھے ویلے تیݙا حیا مک ونڄے، ول تیݙی مرضی ہے، جو کجھ کر توں کر۔ جیڑھے ویلے بندے چ حیا مک ونڄے، ول رب دا حیا نہ ہووے، اپݨے ابے دا حیا نہ ہووے، استاد دا حیا نہ ہووے، جیڑھے جا تے رہندا پئے، اوں جا دا حیا نہ ہووے۔ جیڑھے ویلے اے فرمایا تے محمد بن مسلمہ دی اکھیں چوں ہنجو وہہ پئیاں۔ جیڑھا چور ہئی، اوں آکھیا، سئیں، تیں تے اے ہک حدیث سݨا کے ساری زندگی دی پچھلیاں میریاں جیڑھیاں خطاواں ہن، یاد ݙیوائیاں نی۔ اڄ میں تیݙے ہتھ تے توبہ وی کریندا ہاں، اڄ تساں میکوں حدیث تے سبق تساں۔ کیا بات۔ ول اوں پڑھݨ جو شروع کیتا نا، ول امام بخاری دے اوندے شاگرد بݨ ڳئے، وݙے وݙے محدث اوندے شاگرد بݨ ڳئے۔ اگر زندگی دے کجھ ݙینہہ رہ ڳئے ہن تاں میرے بھائیو، اساں وی اللہ تے اللہ دے رسول دا فرمان پڑھوں، سݨوں، قرآن سݨوں، حدیث سݨوں، قرآن پڑھوں، نماز پڑھوں، رب کوں راضی کروں۔ ݙیکھو ساݙے کتنے پیارے ݙینہہ بریں چلے ویندے پئے ہن، کوئی پتہ نہیں کہ اساں وی سویرے زندہ ہوں یا نہ ہوں، رات وی ساکوں پوندی ہے یا نہیں پوندی۔ اللہ سوہݨا استاد ہوراں دی والدہ دی بخشش اور مغفرت فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ جتنے وی سارے مسلمان بھرا، ایمان ثانی بھیݨیں اتنی تمام دی بخشش فرماوے۔ اللہ استاد ہوراں کوں وی صحت ݙیوے، آپ دے والد کوں وی صحت ݙیوے۔ اللہ تمام مسلماناں دی خیر فرماوے۔